قر لغسو بلاو مركي النبي الله يوسف عليه السلام لو يمكن ودنك مصر او لغا ايبي اساغ او ويل يراسي ادو نما وها اله سبحانه وتعالى او قدري انو اساغ مدحك نقض ودنك مصر مدير كدي واختقاس ايا وحا اسو قوري ودنك مصر ولاله وحا يكبتين او كترمين ودنك مصر وقرد حكم كوردن كمصر سقدم بيا وحالونا ناس جرى فرعون وهي انتو بدن الا مداء احترام وهي غير بني اسرائيل يقوك احترامي نبي الله يوسف عليه السلام وها ان مداء كدب ودن كمصر حكم كي سقفتي فرعون كمد فرائين ينتي كاسو سرير بني اسرائيل سئاد يئاد او معي وحوك صورك انو يلشو اللايو iyagoo dhan adoon uu ka dhigo gabdhahooda iyo dumarkooda uu ku shaqeeysto waxa ilaahay subhanahu wa ta'ala uu soo saaray nabiyullah muusa alayhi salaam kaas oo noqday badbaadadii reer bani israa'iil iyo halaagii fir'aawn iyo qoomkiisa reer bani israa'iil way bateen oo aad ayay u bateen wax faa'iido ahna ma noo hayaan shaqada u dira tiradii shaqaalaha way bateen tiradoodii aad ayay u bateen reer bani israa'iil maxaan ka sameynaa boqorkeygiyo waqti ku filan ma shaqeeyaan waxay shaqeeyaan subaxii ilaa galabtii waqtiga ay shaqeeyaan u kordhiya mid kasta oo shaqeyn karay shaqo ayaan u dirnay caruurta iyo dumarkana waxay ka shaqeeyaan meelo kale ilaa iyo goorman nibaatadan ku jiraynaa waad ogtahay inuu ka soo dhaabici doono reer bani israa'iil wiil asaga gacantiisa uu fircoon ku halaagsami doono laakiin xalaal calayg duga faaliyayaashana waxay leeyihiin waqtiga uu wiilka soo bixi lahaa waa soo dhowdahay waraada waalidiyaanuma soo dhow yihiin isoo urusha dadka wax sheega oo dhan kuwa wax faaliya kuwa riyooyinka fasira kulligood saaxiriintana ku soo dara soo urusha dadka wax sheega oo dhan kuwa wax faaliya kuwa riyooyinka fasira saaxiriintana ku soo dara haddaba dabkii aan riyada ku arkay ma wuxuu ahaa baad leedihiin wiil haa wiil reer bani israa'iila boqorkeegiyo oo halaageenna oo dhan ma isagaa sabab u noqonaya iyaga way ka badbaadayaan sida ay leeyihiin qofna igama badbaadin karo iyaga ha ha haddaba dila wiil kasta oo dhasha oo reer bani israa'iila waa yahay boqorow markii in muddaa wiil kasta oo dhasha oo reer bani israa'iila la gowracayay ayaa waxaa la waayay cid shaqaysa sababtoo ah wiilasha dhashana waa la gowracayay odayadii reer bani israa'iilna way sii duqoobayeen markaas ayay fircoon qoomkiisii fircoon u yimaadeen waxayna u sheegeen inaan cid shaqaysa lahaynin sababtoo ah wiilasha dhasha ee reer bani israa'iilna waa la gowracayaa odayadiina way sii duqoobayaan
مركاس أيوه فرعون وحصو صاري أمر إن ويلاش أدش السند لدها أيوه سند كحيقان اللي قورع بني إسرائيل وياش وكد قوين وكد منيان ويلاش نوك قورع حيسا أيان وشغينة أدبو إيا رادين أو وح شقين كرام جران أو وح شقين كرام جران شغل سمي جران لأن حد وحال روينا أنا قسمينو وضياش الحيطان وحانكو قسمنا إنا شقيان وح شقين كرام وحاكها راي وحير ويلاش السند لشدايا سند كحيقنا قورعا او سند ضاف اوضا بغور كيجي يوم حاد عقلي اي حكمة بدان تهي سيدا هدين لسامي اي يوم يران ايان ادنا اما بدان ايان سيدو كالي نبي الله هارون عليه السلام وحا اولاش سند كي سامحاد رارو هذا ييو فرحين لكن هو يدي إسلا سندك أي أوريستي تاس أو معنى هذو يهي إن إلمها أي دشاهدي ويل ونغضو وكبيغ مي سندك قور عادة أو أي نقون أيسو إن لقور عادة Iskawa Rama. So do you. Eh, kani wa Harune. Wa wil yero wan aksan. Bal halkan fariiso walaalay. كبدا يدي أحمس أحمس وحيد عواد أجهد ويلكير نودة أو قلبك أغن حريس نوغر هذا ها ها هارون هو يديي هدير رونتا آن كو شاقو محي وحان أصاب بحي إن آن نمانك وحكو رعا أشاق ويلكاق لكن ويلكاقن قلبك أغا وحا أغا شاين حريس آن ويلغي المكالة أغلين وحباش شاق ماي ويلكاق إلاشا إلهي أيا محد سكالي إلهي أو أدقاء محد سكالي ها ألا محاد ويناتي قبر يهي محاد قد وين ويسين براسك قبر دايدا بغر كين يو أناقا مهينا وحان كدا وينو لكن واش كدا ينا وحي تبرتينا مرابات مقريسان أود لأنتين بغر كين يو نسامح ونودن بداف معبدكي واد اسو ويدين سوماها ها محايتا هي سببت بغر كين يو معبدك وحو أباهن يهي مال بدن أو آنن هاي سنن سو أروشا ديا دي هاي سن رير بني إسرائيل وحوما بحيان سببتو آهو حيك الشيكتان فغري إقابة قرحنا مركز دعوة أيان قب لاونا إنا أن أرورنو أو أن قصب أغا قادنا وحن قصب أغا قادنا وحا إيه هايان أو دن waxa hayna musuddo waxa hayna bris waxa hayna basal waxa hayna hilib iyo caano ka ibsado waqtiyad iyo aad u wanaagsan suuq maanta aad u shidan ku soo dhawaada walaalayaal waxaan ka iibiyaa qay waxaan raadinaa sanduuq oo alwaax ah sanduuq inta laag kooyaris ah oo intaas laag noocaana kala marta ha barabiyo kan oo kale oo kan dulduleel buu leeyahay ما هي سيد ميا مد عن دلدلال لهاي ها الواحة أكو كبكرة ها سيداس إيه سمي الله رب رسو بحي أصلا ومرك مايا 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 حتى أن ربانيك تاس صورة قلمة أباي وحد ربتان ديبة فير أباي مويل كاقر انت ما أنت مايا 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 محاوة يدق دقان قصوك على أذيك بل محاق قول عي إيش شاك وحجرة سيان أرنت هذا وح أوقبته اوكي ادغيسو قولادان قاد
مري ميلها او قتل دولال صندوق اودن اذا المهد سنتها سي تك تك اهل كان اغباح سي او قفنكو اركنبا هيا دخسو هيا نمنكي ويلش كورا عيا جوغا دخسو وأوحينا إلى أم موسى أن أرضعيه فإذا خفت عليه فألقيه في اليم ولا تخافي ولا تحزني إنا رادوه إليك وجاعلوه من المرسلين وحقوا إلهي سبحانه وتعالى وحيودي نبي الله موسى عليه السلام هو يدي نوجويل كاغير إيه موسى مركي أدو بغضينا كتور هيركا بادا أنا والولين هنا مرغونين ونكوسو علين دونا وحانا كتلينا رسول كميدا رسوش إلهي مي ولالكي هايو هايو مي ولالكي وحاو كجرا صندوقا ترك بيها قاضي هورورن إله إيا إنو سوء إلنا يساقو نبضقا سيدي آير صحو أو مر وبيك دين غيسة أو إيش كو هاي واي هاي إيش كو هاي نيا لكن اسكتا إنا نغذيك أرى واي هاي ووالالكا وحا صندوق انكو ترى مرنا ايش هذي يكو تشيتسن مركز فرصة هشينا ايسو الشيط صندوقي وحاو سي سعدوا وحو او دنبينتي كسو عاري قشرقي فرعون اسو او كجرو نبي الله موسى عليه السلام او ويليرا وام حي وحاسو بل كان هلكا فر سوغا انا اسكو دينا فر الله وويل يرى قرح بضان الله ما انت مال انتو في عنا الله كتشعلي ويل يري ورير بني اسرائيل وارير بني إسرائيل بغر كيجيو ديلا ويل كنير وا ويل يرون دم بلاهاين وارير بني إسرائيل سيداد أدقو بأكتاعي هديو يهينا ما ينكردك نو مد أشي سنتك عافسك لكن سنتك نسنتك عافسك معها وينو كورينينا وحينو كردقانينا ويل كورينينا وحنا إنه نقن دوانا مثل ده إنه كدوك سدا ناق نو تشسه أرادية انتا انك بدن مسوغي كرا وان اتغيا وان اشيغيا لكن هتاي كرتان انو ويل كاقيا هاي ويدي ليان
يا الله يا ربي. وأصبح فؤاد أم موسى فارغا، إن كادت لتبدي به لولا أن ربطنا على قلبها لتكون من المؤمنين. نبي الله موسى عليه السلام هو يدي قلبي يدي وحقون نغض من مرن وحن آذ ومرغون سوي الكيدي يراي موسى أها وحيكو سيقات إني جدتك أسوى بحضو ويكو قيلسو وحائق مقاموه. لكن إلهي سبحانه وتعالى أي قلبي يدي سوي أو كأني قف مؤمن هذا قصر جميل ودو تاك او سود جيسو وانتا سو صوم قشاور اينو كفرحنا تخصو هوي بقرات ايدي عان هاي جمد دون ايو سدا سو ديدة دو مرك اردن او يارا قبر كلو نوجيسة قصر جميل شوكتو قبر كلو وحنوجين كرتا لكرت بان هيا حمبارا سوق الله سو مرا او سو راجة قبر نوجيسة حوقنا او تحدره aniga wuu i diiday sidaas uu diiday dumarka oo dhan maxaynu yeelnaa mid kaloo nuujisaha la raadiyo war mid kaloo wax nuujisaa ma jirtaa war mid kaloo wax nuujisaa ma jirtaa anigu maad inta saaqaf idinka caawin karaa oo nuujin karaa kaalay gabar yahay miyaa taqaanaa wiilkan aniga maya maya ma taqaanid ma aqaan mana tusi kartaa naagta aad sheegaysa wax nuujinaysa ها هذا بقى رخصه وحرمنا عليه المراضع من قبل فقالت هل أدلكم على أهل بيت يكفلونه لكم وهم له ناصحون نبي الله موسى عليه السلام وحو إله سبحانه وتعالى كإلالي إنو نوغو دمرك كليتو إيهاق أو ريرسن أو وحي سمييان قرنلا أياك بدي ريد إولاشي سوحي كتري ما إذ تساقو فيلك يرنق علينا يا أو أسما فليا رب العزة سبحان الملك القدوس رب العزة والملكوت سبحان الملك القدوس هلا سوق لي قصرك قبضه ما أنك قصرك كن ولانا يا ها أنا كان لا شوقيسة سيد ويل كي يقولنو جسد أنا قولي جي قف ما تعلان سد عن سجا أو تعلان هذا كرجي كم سويت كرا عرورت هذا إجت يا عميسة قصرك واحد كهليسة وحلا واحد دونيسة عرورتي إذا إتبيس وحي دونا يانا ودن بانو درينا آذا ييقو باهين عرورتي مركز فراقة هيسيد أيادو تقيسة ما أودو لكن وحان سماين كراها دي عدي أقلاعتا إنا ويلك قرقيق اللي آذو قرقاقا ها قرقيق وحا أو كهلي دونا خير بضان مانا سماين كرا تاوحكا قدسين وانو قلاعدي لكن إلالي ويلكيق gabadhan hal la siiyo waxa la waxay rabtay waayahay boqoradaydiyay iina keen oo isoo booqan mar walba waayahay gabadhan hal la siiyo waxa la waxay rabtay faradadnahu ila ummi kay taqarra aynaha wala tahzan walita'lama an wa'dallahi haqq walakin aktharuhum la ya'lamu إلهي سبحانه وتعالى أصولي نبي الله موسى عليه السلام هو يدي سيشهد غراحة إساته وآن أمور قون إسلام أركان إيوغاته إني بلانت إلهي تعيمد حقا لكن تادت كبدن كيسو مقرن أيان أو موغا سبحان الملك القدوس رب العزة والملكوت سبحان الملك القدوس رب العزة والملكوت سبحان
maanta waxa isoo booqanaya wiilkaygii waxa la arki doonaa sida dadkoo dhan ay uga wada helaan ay u jecel yihiin. Wiilkan aad baan u jecelahay, waxaan kuu geynayaa aabbahaa si uu kuu karaameeyo. ويلك يا هلا الدلو وعلو بقر كيجي وميقان وحا او سمينيو او كان هدبا دخول يار او دبعه يا ويل اي كجيران وح قرحون aragtay ma kala saari karo dabka iyo waxa kale weli waa wiil yar. Ilaahay baa mahadnaq. Wiilkayga yar waxa uu kaaga mahadnaqayaa waxa aad siisay. فالتقطه آل فرعون ليكون لهم عدوا وحزنا إن فرعون وهامان وجنودهما كانوا خاطئين. وقالت امرأة فرعون قرة عين لي ولك لا تقتلوه عسى أن ينفعنا أو نتخذه ولدا وهم لا يشعرون. وحاقات نبي الله موسى عليه السلام فرعون إيا تدكيسة إساقوا أم غندانا عليا والبحار فرعون إيه هامان إيه عيدان كيسوا وهي هايين كوقف في أوه كردر وهي تري فرعون حاس كيسوا ويل كان يروى راحة إشيدة إيه تاذا بيها دلنا وهادي عكرت إنو إنا فعو أو آنك لغا نويلة إيه كون حقيق دا إيه أرموسي دا يكون طمين دونان ميسا قرنين. سبحان الملك القدوس رب العزة والملكوت سبحان الملك القدوس رب العزة والملكوت سبحان الملك القدوس رب العزة والملكوت. وحاها كبسة مذبضا وحان أقول نبي الله موسى عليه السلام ككر قصرك فرعون إساقعوا إلهي سبحانه وتعالى وكإلالي فرعون إيقوم كيسبا إفات دهود إيشرتو دبا موسى مي إلا ساكت ومقايا بغر كيجيو دك دك هايقوي ما دمركو صور نقضو وايهي هاي كان واه موسى ويلك فرعون واه وين نادي وحان مقل فرعون انو رو مسؤول انو كدغو ورهر بن سائل اسق اني مرو بعونات ودستان موقتين ها انتو وين نادي بس سداس هو هاي وحا بلا شيغا وبقرك انو عاد وجعليه. بقرك جد عدو كسي سعدا
واري حبتن وحاس كلا بقر كم حادو غاد ويد أبا هالك تلوه تاسقلي المها نج غير بني إسرائيل وحياة دون ويهين بقر كا دوقة متقشة خدر أديك أدون كمنه لكن واري أنا هو حان ودوا بقر كاروديك هال إتلامه تاس أدي شغلات هاي مركز أنا وكم ويجسني إن البقر كواح ودبجت أوكي وحير كور هذا واحد اسم الله إن الحبض غادي ده هم وجدة تاس وح عدنا سا إن الشغلة خوك بترطى وارم أمر كي قد ديشة أدي كوت على تاس سمع واحد سمينه جت قري أنكو قرأ بسكير دوقة قاعد حبض هذيك الوين قرعنا ودخل المدينة على حين غفلة من أهلها فوجد فيها رجلين يقتتلان هذا من شيعته وهذا من عدوه فاستغاثه الذي من شيعته على الذي من عدوه فوكزه موسى فقضى عليه قال هذا من عمل الشيطان إنه عدو مبين نبي الله موسى عليه السلام وهو مقالة بصوغل وقت أيدت كيد المسرشة كجران وهو مقالة نحيدة كل قوي لبن نؤسا يستأوض قال لمي ومتكود وإيه الكيسي هاي وأوري بني إسرائيل هاي هكال نوع عدوي سيهاي وحكى الموديستي كي اهل كيسها انو اغهيل يكن عدويسة نبي الله موسى عليه السلام وحا اوقن افتها الفير كي عدويسها اسلام اركي ووغنطي وحا او نبي الله موسى عليه السلام يري كانوا شيطان كعمل كيسة اسونوا من ضادية يضدك ضاديين آذو اذق وحان مغلاي انك روتك ايدو بيه لدلي يا دلي رير بن اسرائيل باد دلي وانا انك ارسنا بقرو انك دلي وانا هل كان لكينا لكن ولي ما كوي قوم جوكا كاها لكينا لكن قف اركاي مجرو مال كسكر هادية وحان اربا انسي دخصى الله هلو انك دلي ورما أركتني كي دلي روتي لي بقرك. أسكري وحوى أنا جريج أسكجر لما أنت المهنة حاسس كنا أسكري جوجنا قرحة ذا بكلات. ورا هذيك أنا. مايا عم بجريج أشوجي. ورا أدنى. مايا قف أركب أسكير. فأصبح في المدينة خائفا يترقب. فإذا الذي استنصره بالأمس يستصرخ. قال له موسى إنك لغوي مبين فلما أن أراد أن يبطش بالذي هو عدو لهما قال يا موسى أتريد أن تقتلني كما قتلت نفسا بالأمس؟ إن تريد إلا أن تكون جبارا في الأرض وما تريد أن تكون من المصلحين وهؤلاء نبي الله موسى عليه السلام كوا بني سيمنا الذي سقعوا بغيا ومركي والله كل مي كي أوشلت أهيلني أو أي سيستان متكليت أقوم كفرعون وحكير النبي الله موسى عليه السلام كي قوم كرير بني إسرائيل شلتوه لي ورأتكم مترف شوال عباطهي ويدتك هذه قرى سيستان مركي وسكده إنو نبي الله موسى عليه السلام وكقفت متك قوم كفرعون إيكو قردرون وحكير متكو شلتوه لي قوم كرير بني إسرائيلها ورموسى موحد دونيسا إن هذه ديشت سيدا صليت أوديشي نف أعدكم دونيسا إن أعدتك وناء وسميسا يوحد دونيسا إن أعدتك أسكو كبريسا أو آد إسكوينيسيسا وموسى موقل هذا إنو إساقو الدلي ها وحو كعب سنة موسى وحو نأم لنا إنو أساقنا الدلي موسى إيه كينا هايه سيدو كلا نكي أركيين على إيكانو وجاء رجل من أقصى المدينة يسعى قال يا موسى
إن الملأ يأتمرون بك ليقتلوك فاخرج إني لك من الناصحين. فخرج منها خائفا يترقب، قال رب نجني من القوم الظالمين. وحا مقالة دنا إيدا ششكي من الأردية وحن أوقير نبي الله موسى عليه السلام. موسى قوم كويكو تشتين وحن دون يعني نيكو دلان اي ميش سكار. مركز ايو نبي الله موسى عليه السلام كبحصد ميشي اسك اوكي سهدي وآد وفقي وحن الله سبحانه وتعالى كبري ربيو اقبت هذه قوم كظالمين تأم. سديد مع موضوع رادينا سين موسى ولينا ما يدهل المياه. ها بغراو لكن قفل ما يقانا ماشي كدونت وحاد عكرت انو رهير بري اسرائيل كدح دومان ايه قريه هادان وان كبارني مركا وحاد عكرت انو عرار ريس حراها اسكرت ميالو البكر هذي وين واين. ولما توجه تلقاء مدين قال عسى ربي ان يهديني سواء السبيل. وحاو اجيست نبي الله موسى عليه السلام انو اذي لنا مقالة مدين وحان اويري وحا رجينا يا انو اله اوهنوني وضلتوسا اي سحظة. مركي وصوك لمقالة مدين نبي الله موسى عليه السلام وعقصوه هرمر عيل كمقالة مدين هالكاس او ايضا حوليه حوله ذاك وراب سنيين وهو ماشي كل كلمي لبك بلوت او ماشي تاقا وان ايق حوله ذا وراب سنين وحن ويدي سابت اي اتاقا يهين وحيره ذين ابه وانوين وان حولها نو وراب كرين وانا مدهورين انا رقعان نحقلنو حاسوين هذا انت يكلمي سنيان ان حوله ذا وراب سدان. إريك قدال أغنى قماشة تأول على الوقت هرانو نميت شغل كمالي إمك هو مركة يجي مركة عقيمة يا يا ولا إن ناقم إيدين نمكو إنت كده ما يسايان سوغة معلو البميان كسوغنا إنت ما يسان إيسو وأكتهين السوغة أول بوا سوغي جرتين لكن ما أنت وقت هرانو نميت هدها أنو كان نميت قدال ونقضة عريق يغان ورابسانينا مركة هرى داني مراد مدنا كمالهن تاصل الله تعالى معهنا إريقين ماهك اللي يحشى ليلى إنك كان وراء الحق أسكي قسوكني سوكي كارم ما إنه وعي أبي إنه كهب سامينا حيلا هرين إنه مدينه محينو يالنا هدبا. maanta hooyo degdeg baa u soo noqotay waxaan caawiyeynin oo ariga noo waraabiyay oo muxuu ahaa ninku waxa uu og yahay nin meesha ku dhisay muxuu aabihiin soo yiri waxa uu yiri waa inaan u mahadnaqna waxaa dhici karta in uu weli meeshii joogo weli ceelkii ayuu dul fadhiyaa haddaba gabadhaydii ay dhaqso oo aabihiin waxa uu raro sameyn waa hagaag waan u tegayaa oo waan u yeedhayaa. فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا. فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين. نبي الله موسى عليه السلام اسقو اسكفدي عيلك اكتيسي ايا وحا اويم لوادي كبدود متود
iyadoo aad iyo aad u xishoonaysa. Waxaynu ku tiri, waxaa ku yeeraya aabbahay si uu kaaga abaal gudo ama ajar kaaga siiyo waraabintii aad noo waraabisay ariga. Nebiyullaahi Muusa calayhi salaam markuu u yimi gabdhaha aabbahood waa uu uga sheekeeyey wixii soo maray ee isaga iyo fircoon iyo qoomkiisa soo kala dhex maray. Wuxuu ku yidhi gabdhaha aabbahood, Nebiyullaahi Muusa calayhi salaam, waxba ha ka walwalin, waad ka badbaaday qoomkaas daalimiinta ahe. سبحان الملك القدوس رب العزة والملكوت سبحان الملك القدوس رب العزة والملكوت أبهين وحا أو يري وإن أن دبدا عمتك السينا ننك مرتدا ما دبدا أيو سيحانا يا وحا فعنان لهايد إن أو ننك نعبا أشاقيا وانين وناكسن أو أودنا له آمنا سيداد كوغاتي إنو آمي يهي وحا أو ديدي مركي آنو سوس عناي إن آنو هرقلنا سيداد كوغاتي إنو أود لي يهي وحا أو ريحي نمانكي عيل كتشوغي أردن قد قودنا ونغهر ورابي تاسو أخلاق داد كوان وناكسن اللي يهين وحانا أشيغي يا آبهين الملك القدوس رب العزة قال إني أريد أن أنكحك إحدى ابنتي هاتين على أن تأجرني 8 حجج فإن أتممت 10 فمن عندك وما أريد أن أشق عليك ستجدني إن شاء الله من الصالحين. قال ذلك بيني وبينك أيما الأجلين قضيت فلا عدوان علي والله على ما نقول وكيل. وحقوني كي أذكاها إلا وذكا ابن الضري كير النبي الله موسى عليه السلام waxaan doonayaa inaan labadayda gabdhood midood ku guuriyo. Shuruuduna waxay noqonaysaa inaad ii shaqaysid 8 sano, haddii aad 10 sano ka dhigtidna waa midaad adigu iska leedahay ee ma aha waxaan kugu khasbayo. Waxa aan rajaynayaa haddii Ilaahay subxaanahu wa tacaala uu yidhaahdo inaadan wax dhibaato igala kulmin. Muuse calayhi salaam ku yiri ninkii odayga ahaa, taasi waa ballan cuniy adiga inaga dhexaysa. Labada waqti 8 sano ama 10 sano tii aan dhammeeyana midkoodna dhib iguma hayso. Waxaynu ku hadlaynaa waxa markhaati inoogaa Ilaahay subxaanahu wa tacaala. سبحان الملك القدوس رب العزة والملكوت سبحان الملك القدوس رب العزة والملكوت سبحان الملك. موسى وحو آبه ويديستي إن أصاب أغضر رير كودي مصر. ها وان أغهي وحد ما ذي طبان كيسان إيه شيسكو أها واني وانا يكسن سيده هويو markii uu 8 sano inala joogay ayuu aabbaha ku yidhi deynkaagii waan guday laakiin waxaan dhammaystirayaa 10 sano. Laakiin hooyo, haa Safuura, arigaanu qaar rabnaa si aan ugu noolaano. Haa Safuuroy, waxa uu aabbaha u ballan qaaday ariga sanadkan dhashay oo dhan. Waad mahadsantihiin adiga iyo aabbaba. ف
فلما قضى موسى الأجل وسار بأهله آنس من جانب الطور نارا قال لأهلهم كثوا إني آنست نارا لعلي آتيكم منها بخبر أو جذوة من النار لعلكم تصطلون. مركي أي مدني تبانك سنة أحيد إيه لغب اللمي أي أدماتي نبي الله موسى عليه السلام أي وحوك أي سرير كيسي وحونا لآدي لنا مصر إيه أو وداد كسيجرة أي وحو أوميش طور ليرا هذا أكتيدا كو أركي داب مركاس أي وحو رير كيسي كسيري هل كان إيه سيسوغا وحاسو إيه يا دفكاسي وحاد إكرت إن الخبر أما ور إنك قصوهلو أما آن إنك قصوهلو بحولة دبا رب العزة والملكوت سبحان الملك القدوس رب العزة والملكوت سبحان الملك القدوس رب العزة سبحان الملك القدوس رب العزة والملكوت سبحان الملك القدوس رب العزة والملكوت سبحان الملك القدوس رب العزة والملكوت فلما أتاها نودي يا موسى إني أنا ربك فاخلع عليك إنك بالوادي المقدس طوى وأنا اخترتك فاستمع لما يوحى إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري. مركي وصول داري نبي الله موسى عليه السلام ماشي أودفك بهاي يا وحروب يا ري مقعيسي مركاس أيا وحلير موسى بانيك وحان آي ربك إيه بحيك محاق وحات كل حجرتا تقي داهر كأها إيه دوا أنيك أياه قدرتي مقل وحلقو وحيونيو وحان أي أنيك الله منجر إلهك لأول عابدا مركا وإناد عابدا آب نحسكي مرول بآد وهيسا سبحان الملك القدوس رب العزة والملك بيمينك يا موسى قال هي عصاي أتوكأ عليها وأهش بها على غنمي ولي فيها مآرب أخرى قال ألقها يا موسى فألقاها فإذا هي حية تسعى قال خذها ولا تخف سنعيدها سيرتها الأولى واضمم يدك إلى جناحك تخرج بيضاء من غير سوء آية أخرى لنريك من آياتنا الكبرى وحا إله سبحانه وتعالى كيري نبي الله موسى عليه السلام موسى محاك جرك عن تاذا منك
وحاو نبي الله موسى عليه السلام يري وأشيدي وان عسكدا أريغيغان وحبان غسول الله هولك ليت وإيق وطان ويجرتا وحاو إلهي سبحانه وتعالى كير نبي الله موسى عليه السلام طور أشاد موسى نبي الله موسى عليه السلام وشيسي أيو طور إسلام ركيبة وحي وشيسي بدشي مسآد وين أوه أردية ها إلهي سبحانه وتعالى كير نبي الله موسى عليه السلام سوقاد أشاد هنا بقن وحان كسو علين دونا سيدي دي هوري وحاد قليسا قعنطا ذا قرفكا هوستيسا وحيسو بحي إيضو إفايسا أو دلاليسا وحديباتا أنا لحي تاسي نواب آيات كالي وحانا سيدا أويلني سيآكو تسمى آي لحي قواوي اذهب أنت وأخوك بآياتي ولا تنيا في ذكري اذهبا إلى فرعون إنه طغى فقولا له قولا لينا لعله يتذكر أو يخشى قالا ربنا إننا نخاف أن يفرط علينا أو أن يطغى وحقوا إله سبحانه وتعالى كير نبي الله موسى عليه السلام وحاتقسان أديق إيوالالكا إذنك أو آي ضحيق وطا هنك الدالين حسكيق أو مروى البحية وحاد آلسان في الرعون إساقوا مد آد وحاد قدبية وحاد نكو أرنسان هذا الدبعسان وحاد عكرت إنوان توبه أما أو عفصد أو إلهي سبحانه وتعالى أو قبقه وحي النبي موسى عليه السلام إيوالها الكيرا هدين وحاد مكبق صنهي إنو نكو دكدكو إنو نعقابه أما أونك واحد قدبه قال لا تخافا إنني معكما أسمع وأرى